اچھا تم پکرا ولو کنا پکرا دا کار پکرا بار امریکی تھا امریکہ کے بڑے بیا خلق ہوئی ہاں امریکہ کے اوخے وے دا دا ماڈل دا ٹیکسٹ کرے لگا کا السلام علیکم جی سنگ علی جی طبیعت مت ٹھیک ہے جی ٹینک کائی گنا جی ویڈیو بدتا تو سبیا خیم کا الا کا دیکھو گورا برش تو وے تو کار کے لگا تا نو گوری سنگ تے لے زم تلا کا ڈاکٹر دے کر دے پتہ دینی ہاں السلام علیکم سنگ تے کائی گورا والی کنا جواب دا خان بندر اغوا یہ داس یو رضا گاڑی اور کا ہے یہ روٹ پہ پتہ لگی اور تو پتہ لگا رہا ہے ہاں پتہ لگا رہا ہے ہاں یہ روٹ دن نجی پتے سے لو والے دن پتے دے مزہ دے دا دا نا وہ تھا میں مامور وارو جا وہاں پر انتیا فندن لگا شی اور دن نجی مزہ دے نہیں سکاوے لوڈو کاوے سو دا ډیر خسته ده دروازه کې دا کوټه ډیر خسته ده ها جی ها هندی کرافت چې دا پاتې دي دا نه کوم څه پکې ده زه نه دا اوس هغه د شنو ورته یا نه دې سپېڅلی کوم ورته ها دا دا دې الټ لګواله ور غلا لګو نمبر سر والی کرنا حاجی شیر افضل خان حاجی شیر افضل خان حاجی جوڑ کر خاجی اکر نجی دا دیر پردائی بس خو معزز سرین دیو خو برابر مطلب دای چی نبا جی گیرے کسا مجی گیرے
هجي خواهي جي زياش ده كم دينا روڑ دي سنة واي جي دام جي نغن رابل و پنجاب کنه کاری گروه جي جي دا غای جور کرو جي دارا پورا فٹنگ نده جي شوه کنه خخ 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 نکا دار مارای مال مارای چکم خالیخ کاری کنه جي جي دیتا دا دای سام نده یو مطلعی کارو میر دیر دی کنه جي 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 پا مولو تول دو دیو دیو جي دا خیجی هل کامپلیت پورا کامپلیت نده جي خخ دیر اپنٹی منٹ ہے کم دیر آجی دیو کڑا پاگل زمان دیو دیکھور کے داسے 135 سیلر کھا وے کمنٹ کر سر کوئی جی نخیر خیر ناس دیکھو خالی دے دے دیکھو کور مطلب انٹرنس تے زادے کھا جی یہ فامخ کے دا لان دے کھا جی لانچ جی کو پکی دا بعد خدادی خدادی پکڑا لوں اوے گر گیا دے دا تاوس دا خریسن دے بوائل ایگ خان پراٹا خا پراٹم کری ہاں پراٹم کری کیما خان خخ وخم خو دے پدا سیسو نو خری دے تم پورا دن سان پرا کے دے ہا مزے کی اپیل ور سی باری دا 135 تی خخ اے معنی من گے کازن واغ خپل فرینڈ سره شرط لگو دے کی ما دے اتر کور دے کی 135 پیلر تی نا غی منل نا خخ نا ایدل تر از شرط چې 120 پیلر د شول نو بس هغه با نشاط بایلو ایدا ټول وش مار پدی بزوجی نا خ پاره خخ بیا زغه د تاسو ول لون تر راشي کنه دین د دم د خشته کاری بالکل بالکل یعقوب لائٹ سے لگی گرجا کر ڈر فن چاہیے بالکل دیکھو ابھی شاہ سکتی ہوں تم اچھا سر آدمی